الحمد لله رب العالمين، صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين۔ أما بعد، واجہ جستائیں کہ بازیں مردم پیر و زیارتان رواں اور آئیا کہ استیں توار جناں اور بازیں اوشن کہ میں تو کارا شر نہ کنے، ما ترا یلہ کنیں دگہ جاگہ رویں۔ تو آیا ایشی حکم چیے؟ من واجہ برات و عزیزاں، اے چیز مارا سمجھگ لوٹی کہ دین اسلام ء بنیاد اور معنی شہادت لا الہ الا اللہ کہ ما گوشیں، ایشی معنی ہمیش انت کہ ایوکا اللہ ء عبادت ء ما کنیں، ہمے چیزا ما اقرار ء کنیں، ہمے چیزا ما منیں، ہمے چیزا ما تصدیق و باور کنگا ایں۔ اور ما گوشیں کہ لا الہ الا اللہ عبادت دعا مستریں عبادت ایں۔ عبادت کس ہچ لائق نہ، ایوکا اللہ توار جنگی، ایوکا اللہ پریاد کنگی، لا الہ معنی ہمیش ایں۔ اور دین بنیاد ہمیش ایں۔ دین اول سرا کہ مردم مسلمان بیت، آ ہمے چیزا گوشیت۔ اور بلکہ پوریں رسول و نبیانی بنیادی چیز دعوت ہمے بیتا۔ اور دین اسلام رکن ایں، بنیادی رکن ایں، اول رکن ایں، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ نماز اچ پیسر، روچگ اچ پیسر، حج زکات اچ پیسر، درستاں چہ پیسر ترا اے چیز تصدیق و باور و یقین کنگی ایں کہ ایوکا اللہ توار بجن، اللہ پریاد بکن، اللہ چہ بلوٹ بس۔ اور دگہ کس ء چہ ملوٹ۔ تو اے چیز مہم ایں، سک ضروری، مسلمان باید ایشی بزانت۔ ہر کس کہ اللہ چہ ابید مردگاں توار جاں، زیارتاں توار جاں، چاں چہ مدد لوٹی، کمک لوٹی اور گوشی کہ یا پلان پیر، پلان غوث، پلان واجہ، پلان قلندر یا رسول، او یا کہ یا حسین یا عبدالقادر وغیرہ وغیرہ، آہاں توار جاں، آہاں پریاد کن، آہاں چہ لوٹیت و منی کارا شر بکن، منی اے مرادا پورا کن، منی اے خیر و برکت بدے، مالا زیادہ بکن، شفا بدے، منا مغفرت بکن، منا جنتا بر۔ اے درست، اے دعا اے غیر اللہ عبادت ایں، اے غیر اللہ عبادت ایں۔ اور اے جائز نہ ایں، اور اے شرک ایں، اور اے شرک ایں اور کفر ایں۔ ہر کس چو بکن تو آ ترے نماز بوانے، روچگ بدارے، حج بکن، زکات بداں، ہرچی کن، بلے اے کارا کہ کنگا ایں، آ کفر توکا ایں، شرک توکا ایں، مسلمان، آئی اسلام، آئی دین، آئی کلمہ، آئی پروشتگ۔ انچو کہ نماز پروشگ چیز استیں، دزماز پروشگ چیز استیں، ہمے ڈولا دین اسلام بنیاد استاں، لہتے چیز استاں، چانچ دین اسلام ایمان خارجی مردم۔ تو اے چیز، اے ایمان چہ درائیں، دین اسلام خلاف آں۔ اور اے شرکاں، اے ہما شرکیں کہ آ مکہ مشرکاں کتا۔ اللہ جل جلالہ فرمانی، فلا تدع مع اللہ احدا۔ سورہ جن تہا اللہ تعالی گوشی، فلا تدع مع اللہ احدا۔ توار مجنت، دعا مکنے، پریاد مکنے، مع اللہ، اللہ گوما۔ لہتے اللہ توار جان، غیر اللہ توار جان، اللہ گوما۔ اے نہ کہ گوشتے کہ اللہ یلہ کنے اور غیر اللہ، نہ، اللہ توار جنگے، بلی تری توار جان، اللہ جان، بلے غیر اللہ کہ تو توار جا، اللہ چہ ابید دگہ ہر کس تری بیتے۔ مع اللہ احدا، احدا، اذا نکرین۔ فلا تدع مع اللہ احدا۔ کس توار مجنے، اگاں دگہ یکے توار جنگ، پیرانی، زیارتانی، بزرگانی، انبیاء کرامانی، رسولانی جائز بیتیں، گڑا واجہ، گڑا اللہ جل جلالہ نوشتگ کہ ما فلا تدع مع اللہ احدا، کس توار مجنت۔ گوشتگ تی گڑا اللہ گوما رسول توار جنے پرواہ نیستیں، فلان نیکینان توار جنے پرواہ نیستیں۔ نہ، اے درست اللہ تعالی مکن کتگ۔ اللہ جل جلالہ فرمائنی، ولا تدع من دون الله ما لا ينفعك ولا يضرك فإن فعلت فإنك إذا من الظالمين۔ لا تدع من دون الله ما لا ينفعك ولا يضرك۔ تو توار مجن، کیا اشکائیں پیغمبر صلی اللہ علیہ وسلم، تو توار مجن اللہ چہ ابید، اللہ چہ ابید، اللہ چہ ابید ہر کس بیتیں، نہ ترا فائدہ دنت، نہ نقصان دنت۔ یعنی فائدہ و نقصان کئی دستا ایں؟ اللہ جل جلالہ۔ دگہ کس دستا نہ ایں۔ حکم درو اللہ دستا ایں۔ شفا، بیماری، نادراہی، فائدہ، ہرچی دنیا و اخرہ اللہ جل جلالہ دستا ایں۔ دگہ کس دستا نہ۔ ما گوشیں کہ اش دستا ایں، اش توار جنے، نہ۔ کس دستا نہ۔ فإنك إذا من الظالمين۔ اے پیغمبر، اگر تو چو، تو کت، تو ہوں ظالمان، ظالمان چہ برادرین کفاراں، چہ مشرکیناں۔ اللہ جل جلالہ فرمانی، ذلكم الله ربكم له الملك والذين تدعون من دونه ما يملكون من قطمير إن تدعوهم لا يسمعوا دعاءكم ولو سمعوا ما استجابوا لكم ويوم القيامة يكفرون بشرككم۔ سورہ فاطر۔ ذلكم الله ربكم، اے شمے رب ایں، اے اللہ ایں، شمے رب ایں، شمے پروردگار اللہ ایں۔ اللہ شمے رب ایں، له الملك، بادشاہی ہمائی ئیگ ایں۔ حکم ہمائی ئیگاں، آ کہ بادشاہ ظاہر حکم ہمائی ئیگ باں۔ آ بادشاہ کہ آئی حکم نیست، آ بادشاہ گوشگ نہ بیت۔ تو حکم ہمائی ئیگاں، رب ہم ہمائیں۔ والذین تدعون من دونه، آ اللہ چی ابید، من دونه، ایوک اللہ چی ابید۔ کہ ہر کسا شو توار جنے، آ یک گڈگے، ہما گڈگے کہ استے سربرا پوستے پریں، آئیے ہم کہ استے، آہاں ہچ ڈولیں ملکیت نیستیں، اختیار نیستیں۔ ان تدعوهم لا يسمعوا دعاءكم۔ آہاں توار جنئے، دعا اش نہ کناں۔ ولو سمعوا ما استجابوا لكم، اگاں اش بکناں، شمئے جواب دات نہ کناں، شمئے مراداں پورا کت نہ کناں۔ ويوم القيامة يكفرون بشرككم، اور قیامت روچا اللہ گوشی، ای شمئے شرکا، یعنی ادا اللہ گوشگائیں، ہر کس کہ بزاں غیر اللہ توار جنئے، ای شرکے، يكفرون بشرككم، شمئے شرکا چہ آ بیزار بنت، شما چو نہ گوشتہ کہ مارا چو توار بجنے مارا۔ تو ادا اللہ جل جلالہ گوشی، ادا شروع آیت گوشی ہر کس دگرا توار جان، پدا آخر گوشی کہ اے شرکے، اے شرکے، اے دعا غیر اللہ، اے شرکے۔ اللہ جل جلالہ فرمانی، ومن يدع مع الله إلها آخر لا برهان له به يوم القيامة به فإنما حسابه عند ربه إنه لا يفلح الكافرون۔ سورہ مؤمنون تہا اللہ جل جلالہ فرمانی، ہر کس اللہ چہ ابید، اللہ گوما دگہ یکے توار بجان، دگہ الہے، دگہ معبودے، یعنی آئی عبادت بکن۔ آئی عبادت ہمشی چہ دعا مستریں عبادت ہے، ہر کم شو زانے کہ دعا یک عبادت ہے۔ اور دعا مستریں عبادت ہیں، دعا درستیں عبادتاں مج کے ہیں۔ نماز تو بچارے تو آئی توکا دعا لوٹگا ہے۔ اگر تو زکات دے، صدقہ خیرات کریں تو آئی توکا یک قسم دعا لوٹگا ہے، اللہ چہ خیر لوٹگا ہے، اللہ چہ قبولی لوٹگا ہے۔ اے درو دعا ہیں، دعا بنیاد ہے۔ اللہ جل جلالہ، من يدعو مع الله، يدعو، ادا نگوشتی، دگہ چیزے نگوشتی، من يدعو، یعنی ہر کا دعا کن، پریاد کن، ہر کا پریاد کن، اللہ گوما، دگہ یکے گوما، دگہ الہے اڈ کت، لا برهان له به، آئی ہچ ڈولیں دلیل نیستیں کہ آ صحیح بہ بی۔ فإنما حسابه عند ربه، آئی حساب اللہ کرا، إنه لا يفلح الكافرون۔ اور ادا ہم اللہ تعالی بچا گوشگائیں کہ کافر کامیاب نہ باں۔ معنی اشیں کہ شروع اللہ گوش، ہر کس کہ اللہ گوما دگہ یکے توار بجاں، پریاد بکاں، پدا ادا اللہ آخری آیت گوشیں، لا يفلح الكافر، اے وڑیں مردم کفر توکائیں، اللہ چشیں کافراں دوست نہ داری۔ تو ادا دعا غیر اللہ، اللہ چہ ابید دگہ یکے اللہ گوما دعا کنگا، ادا اللہ تعالی کفر گوشگائیں۔ ادا اللہ تعالی کفر گوشگائیں۔ آ دعا غیر اللہ چاہے ہر کس بھی۔ اللہ جل جلالہ فرمانے قرآن مجید تا، لقد أوحي إليك ولقد أوحي إليك وإلى الذين من قبلك لئن أشركت ليحبطن عملك ولتكونن من الخاسرين۔ سورہ زمر تہا اللہ تعالی فرمانے، اے پیغمبر صلی اللہ علیہ وسلم، تئی سرا ما وحی کتا، وإلى الذين من قبلك، اور تئی چہ ترا چہ پیسر درستیں پیغمبرانی سرا، درستیں پیغمبرانی سرا اے وحی بیتگ، اے ما حکم داتا، لئن أشركت ليحبطن عملك۔ اگاں تو پیغمبر صلی اللہ علیہ وسلم تو شرک بکنے، تئی عمل درو تباہاں۔ ليحبطن عملك، درستیں عمل، ہچ عمل قبول نہ بی۔ تو روچگ بدار، زکات بدے، حج بکن، حاجی ترا بگوشاں تو صدقہ و خیرات بکن، دنیا خرچہ بکن، بلے تاں وقتی کہ تو اے شرک کنگا ئے، اے عمل درو ہچ کارا نیاں، ہچ ثواب نہ رسیشاں۔ اور قیامت روچ ولتكونن من الخاسرين۔ مرد نقصان توکا ئے، خسارہ توکا ئے۔ اے کیا گوشگائیں؟ اللہ رسول شرک نہ کن، بلے اے شرک مذمت و خرابی بیان کنگ واسطہ اللہ گوشی کہ منی رسول، مستریں رسول، شرتریں رسول، افضل تریں رسول، اے پیغمبر تو آؤں شرک بکن، آئی عمل ہوں برباد بن، گڑا مئے عمل کجا پشت کباں؟ ولو أشركوا لحبط عنهم ما كانوا يعملون۔ اللہ تعالی شی سورہ انعام تہا کہ اگاں اے نبیاں شرک کت، نبیاں نام گپت اللہ تعالی، اگاں اشاں شرک کت، لحبط عنهم ما كانوا يعملون، اشانی عمل درو اے قبول نہ باں، برباد باں۔ انیشی مثال ہے، یکے دزماز نگی بے نماز بوانی یا سجیں روچا نماز بوانی، اے نماز قبول نہ بی، بلی تری عبادت کنگا، بلی تری اللہ پریاد کنگا، بلی تو دعا لوٹگا، بلی تری دل صدق کہ استے آ نماز کنگا، اخلاص گو نماز کنگا، بلے آ نماز قبول نہ بیت اللہ کرا۔ اللہ جل جلالہ فرمائنی، ان اللہ لا یغفر ان یشرک به ویغفر ما دون ذلك لمن یشاء۔ ہر کس شرک بکن اور ہمیں حالت وفات بی اور اللہ تعالی شرک معاف نہ کن، اے دگہ گناہ کہ ہستاں اللہ تعالی شا معاف کن۔ یعنی دنیا ہے نا، اے ہما کہ وفات بی شرک یلہ نہ کتا، نماز ونتا، روچگ داشتا، حج کتا، درست کتا، بلے پیر زیارت یلہ نہ کتگا، ہنگا آہاں پریاد کتا، آہاں ناما پس کشتا اور چما چے امید داشتا اور ہما چے گوشتی منی کارا شر کنے، منی مغفرتا بکنے، منی درستی ہرچی کہ دعا پریاد کتگی، اللہ تعالی اگاں ہمیں حالتا مرت، توبہ نکو، دنیا اگاں توبہ کن، اللہ تعالی ان اللہ یغفر الذنوب جمیعا، اللہ تعالی درستیں گناہ معاف کن، کفرا معاف کن، شرکا معاف کن، درستیں گناہ اللہ تعالی معاف کن، انسان توبہ بکن دنیا یا۔ بلے اگن تو توبہ نہ کو، ہمیں حالتا مرت، قیامت روچا اے شرک کہ استیں، اے کفر، اے معاف نبی۔ شرک و کفر، اے کہ استیں قیامت روچا معاف نبی اور جہنم اللہ تعالی ہمیں وڑے مردمان واسطہ اڑ کتا، نعوذ باللہ۔ تو اے چیزا چہ ببچیت اور اے کفراں، شرکاں اور جائز نہ ہچ ڈولا، نہ عمل قبول بی، نہ نیکی قبول بی، ہچ قبول نبی تا وقتی کہ شرک و کفرا یل نہ دیے اور غیر اللہ فریاد و زاری یل نہ دیے۔ واللہ اعلم، وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔